Miss International, Miss, c'est à travers le concours de Miss Kabylie, on a imposé la robe kabyle. Alhamdoulilah, surat al-haq, même si l'on m'zid, tu à l'université, c'est la robe kabyle, t'as guide la fierté, non. L'essentiel, le concours a guide la reine kabyle. Inch'Allah, adidoum, Inch'Allah, t'y a une guerre. Finir le hana, finir le hana, l'essentiel. Sainte le courage, je mettre le concours. À travers le concours Miss Kabylie, nous sommes capables, la robe Kabylie, elle est mise dans beaucoup de styles. Et alhamdoulilah, ce qui sera, il y aura le machin de l'aïe, le machin de l'aïe, le machin de l'aïe, le défilé, le machin de l'aïe. D'ailleurs, la première fois, l'inquiète les parents, mais dans Miss Kabylie, il y a Miss Kabylie, il y a Miss France, Miss Kabylie, qu'est-ce que c'est la robe Kabylie. Vers la robe kabyle, on a donné la chance à plusieurs couturières de mettre la promotion de la robe kabyle. D'ailleurs, il y a eu le Hajj à titre mystère. Puisque c'est le 20 avril, en 2016, Makhlouf Yuma, je l'ai invité au théâtre Kateb Yassine pour prendre la parole. Le Hajj à Tamzouarou, comme d'habitude toujours, il a demandé à 1200 personnes une minute de silence. Pour les martyrs de Trenton Noir, d'ailleurs, il y a dit vers le hal, s'habba, fachamatuhum, fagan. Monsieur, il y a une autre chose, il y a une autre chose. Il y a une autre chose, il y a une autre chose, il y a une autre chose. Bon courage. Et d'ailleurs, vous êtes invité parmi les membres jury, monsieur Ahmed Khimi, le narmo le surélif. دونك شو انا عادي غاسل الكوال اما ستاوس وكان انو غا الشطوح اذن زهو الشطوح اذن شطح شطوح نقصر شطوح اخطر اتاز بوال اللي غني نغشي باش يعقول انا هكا دونك نشكر لا راديو تيزيري مسان راديو سان سي سي فرنسا باش كان تكوفري ليفيرمون اكي ناف اللي غني اكويد لا راديو غوروا غورنا غورون كيما ثلاثه مغيدو سي اتانو لايف نورمالون ديريكت دونك انفك اوال إما ستاوز لا تخوفي الظلن إما ثلا غيلاس سير بعتيس مرحبا يسون زما ما غد بدو ايوه هي دافعه اكو سيره في ميلان تاع ايام متاع ايام نحبسها كان سوالي تمغار تقلد في سليت سما سيس وكنا دزين في كيد العوايد قبيلي النار هادشي تقن سواكوس غير ماسيس وكان ان شاء الله هادشي الخوانسن وكان ان شاء الله وفقها في كلانسن وفقها النعمانسن وفقها الخوانسن وان شاء الله هادي زيك ربي الخوان القبايل قبيلي فوتوغرافنا كاميرامنا غسلين مرحبا ياسين قوسي إي لا بريزونس تمازغا موند لا تيليفزيون تمازغا موند غسليني مرحبا ياسين إي لا شان البلاد ولا غير بعني غندلان
sans oublier aussi la présence de la radio Nomidia par Reis Manada. Tassavela. Thank you.
autre fois, Marc Veizouen, Laslam Anouan, Malik Chab, Adel Sfam, Mazri Bass. Un peu spéral à finir, allez, venez là, donc, pour donner les réglages, ça, c'est quoi, frère? Monsieur Dekal, Monsieur Ahmed, Monsieur Kader Kouali, donc quand vous voulez voir, si vous faites cette tête d'Erfenau, Madame Talmat, s'il vous plaît, on se gagne. T'as dit, il est d'Erfenau, Vrera, Atski, il a Zel Harma, il fait d'Erfenau, Askrawel, ah oui, obligé. Mon frère Alain Sophie Souhait. Merci. Merci Anadia Tenvertim. Maître Dekal, c'est un avocat. C'est un avocat qui a défendu tout le monde. C'est un avocat qui a la cause juste. الزول في اللون فدر في القاهرة فالمرث في العرض يجيغ مخلوف الزول يوك ويقذي ديوسان أساقيغ الكونكورة لارين كابيل سيت اون انيسياتيف فريمون ا انكوراجي جو تيان فيليسيتي يوك لي زورغانيزاتور ا لور تيت مس مخلوفة بيركان وكل فدرتيس وكل وراش تدرتيس اكن يخدم من القديش يقرز مليح مليح نفرح مليح مليح فريمون فرونشمون كون جيتي انفيتي J'ai pas imaginé de faire une telle organisation. Vraiment, je vous remercie et je souhaite un bon courage à toutes les candidates et que la meilleure gagne. C'est une belle tournée. T'as pas imaginé, monsieur Dekal, que tu es un midi, tu es un peu de mourir, tu es un peu de تما وزن غاكيني هو اللي فات الدم سكان داك كيني واسيف سحب الغير نكون يسحب زغار توجور تحقق ماشي طوح سي صاح حاشا مخلوف اجبا كوم مسدر في القارة نغا وكاد يوك يزدان كزغار ذا العيب هذا امن كوني امن كوني امن كوني كيف تفانا غدر القبيله كوين لا ثمانيه سنوات دونك حتى حنو في الاكل مسيو عيد حماد اولا هو غيرني اون طونك مومبر جوري بالك سي لا بروميير فوا Au moins, venez de guerre, ou de guerre, venez de guerre. Au moins, ça guerre, venez de mon jury. Mais j'aimerais bien annoncer quelque chose que j'ai discuté de Makhlouf. Voici, donné en exclusivité de guerre. À partir de 2022, je vais jumeler le concours de Miss Kabini, la reine Kabini, avec Igma Makhlouf. Et à partir de 2023, je laisse le flambeau et au fond, à guerre, Khatri mérite. Nikinir, Zahir. Alhamdoulilah. خدمه دان باركور داير لا 14e ايديسيون دو ميس كابيلي جوست افري رمضان اي جو في لامبوزي الدينيغ بيان مسلايكي ا الجي يعطيكم الصحه ميتر كذا حوالي لي غني سوزاليس اي ما سانسيرمون والله سيغان بان دايلا ومغبوط والله سيغان بان دايلا وين يتوحقن افيك لور بروبر موايان صورن تن تجميل في الشيني غماس كادي حوالي دونك الزول في الاول الزول في الاخوت صحيت كنا مخلوف ثم في ثم قرات كيني سم فرح ضم قراني دو سيغا سكر ثلاثة طارة سي بور موا ان كرون تونور نو سادي مزداون انا غنوغاد لي زين كان مخلوف نفرحا طاس طاس اون ديني غا ثم ثنون نسالا ما وانا رمضان يكرزون Et puis bonsoir à tout le monde. Farha Tassatas, Amelikini, Amatar, Kalmilay, Wendakini. On sera à Dnouvati, Kiltenavan, parce que Tass Lever, Nevan, il s'est dit à Dertaki, où est-ce que c'est au Vazul d'Amkwara, et d'Ahmed Verkin. Tenez bien, hello. Thank you.
دونك بلا العضيه لا تسمح معك انا شو لي كريتيري كلاتان دونك نسعى 14 كانديدات لينا هو نسعى ان تابلو دو 20 دونك فو منسيوني 14 كانديدات دونك نسعى لي كريتير لا كيتور جينيرال l'élégance, la démarche, la beauté, la taille, le sourire, le total à titre de même. Donc, les 14 candidates, c'est à vous de donner une note. La culture générale, c'est 5 euros parce qu'il reste Islam, l'élégance, la démarche, la beauté, la taille, le sourire ou entre même le total. Donc, j'invite l'ensemble des organisateurs de la vigilance, Adergin, Imkouen, Sipari. يليون دي ربعة عمار هم كنديني بور لي مومبر جوري ودنس القبال يون فروخ ماس الياس الشونتور ادنس الهودي الشيطوح يمدان نبغانا فرجان نحوسي سونات مثلا نسلا يونين سمحتار الله غالب سمحتار وسمحتار ونكون انو طفوا نحب ليكم نتعزكم فدر سدر تنوين اخم ضخم نوين من لا غالب على تواليم الله يبارك انحمد ربات الشكار يتشور ويقراو ما ربي يسوى حبيت نوين افوس نوين كاياس الزول مستنفر في الاول هذا القرار الزول الزول الله يبارك فوالا صحة رمضان ونصحة فطوركم باش وراء سيني مخلوف تنمير تنقران كل انفيتاسيون باش يعطيك صحة بالقضي شكي خدمة لك الله يبارك ونرجي راك كامي صافي بليزير شحال يا افو كورونا ولا الغشيك الله يبارك وسلام زعديد وندوغا في كلزيك فوالا يا راتينا في ناوي يا راتينا بعدنا وين لا بريمير شانسون اوماج لشيخنا مبارانا داير ديال فلاس العفور بي سلام يا سيدي غادي مكيدي فوالا الشرق الغربي الكبير أدرمو يزمير أدرمو يزمير أنا لك الرياضي يحطوك أي مورق صغرى مش في غد مغربي أرزوني نبو فرانا أرزوني نبو فرانا بالرياضي يسمي دلولا
هذا كان مخلوف الريت أرجانة راجو مزالة للميد المقذل فرقيد ذي المحالة يبسم الدكا شره يتمات الحالة سنسرح شوية الامبيونس هذه لوي يا رب انتي قبل يا رجل علي
لا دوزيام في الكريم الله يبارك في فيديو سنة وفيديو غالي مقلق اشتق الله يبارك ونعرف رحا غطاس غطاس لما نفع كليو في الحاجة إلا قاعد السعفن إلا قاعد السعفن ونزمي غاية نخدمه كلي دونك ما نشغلي جميع لنصول ديز ارتيس إيقل أنا كنا قدالين سيتوني معاج دلونيو ديز ارتيس سيفوفي هكما لنا دالين يوسف كرباز رمضان مشاش ميلون علي مزيان أي واحد ما غير قراك مرحبا يا دونك لي زارتي سيل فو فيك ملان شيخ علي مزيان انا دغى ديوني لي شفاني 80 سنينا لا شونتيز vous avez un public à Tanina c'est la saga de Tanina أي رمضان دا يوسف لي زارتي سيل فو فيك مرحبا يوسف ان سوفينير لي فوتو كوني دوالين البوبليك باش تقلق لنا عطاس لي زارتي سيل تقلق لنا غنلوك اينك انا وني قارن البوبليك تو سام دا فيكين غنا افيكي دو سام دونك تاكني كون راه جانا نترجم بوشيبا دا يوسف موهو جينا لي حمام عندنا وعليها مسكين aussi madame Hassina voilà je suis venu fondre la madalia sur le podium car je ne sais pas si je peux pas chaque année qui dit son nom que je ne sais pas si je suis dit donc à ce la reste dans Zara à ce qu'elle et madame Hassina on invite madame Hassina voilà je suis venu fondre la madalia avant la bonne yes yes Voilà, on est les hermètes de Colanta, merci beaucoup. On est les mokhloufs hermètes pour l'invitation. Inch'Allah, chaque année est à Diaka ou Salam Asafu de Gazi, Inch'Allah. Voilà, je suis bas. Je suis le chef de la Wall, Azur. Je suis le chef de l'organisateur, de l'organisation de Maraya Gé. Inch'Allah, je suis le chef de la Wall. صحيح فوالا ازول في الاول وهذه الكيساره دينيغ يعطيكم الصحه سليمه في الاول في الاورغانيزاسيون ياكي افوزها مقارنه بيان سور يعطيكم الصحه ميرسي بيان في العرض ياكي سليمه في الاول
الزول في الاول صحه فطوركم الحسن بوطوره بلا كاسيني غير مخلوف عطيك صحه في القديشاكي يدخل مكا كي يتدى في القهره ما كنت تدى فينا ما عدا ديجا ذاكي اسيني غير لي جون القهره يعطيكم الصحه ميرسي بور لورغانيزاسيون اسيني ميرسي بور لاكي يعطيكم الصحه طاس طاس تدى في القهره تدى في الله يبارك اش كيكون في غراتنا في لوني ورشا كينون ميلود كل ميرسي حسن الزول في الاول اولا صحار نظر نوان صحار فافور نوان سير فرح ذا مقرن ادنى زوار وان غير تدار ثقيل الشفحان سوا تصطاس القاره ما تشيتي كنت زواروت ثان ميرسي نوان في رضا ثان ميرسي مخلوف ذا غن شيخ هادي مزيان يدون الزول في الاول ونصرى بليك كرزة ترى القارة سر القارة قارة ستيا زارك جزت تكون شتاقي ذاك يعني فرانشمون أعطيكم الصحة صافي بليزير نديكوفري دي شي لاند القارة يعني فرنا في القارة ولا في السريكة أعطيكم الصحة في هذاك تنمر رمضان الزول في الاول الصحة الفابور نوان استزمرتي من سينوان السيني غير مخلوف ثالمير في العربية كي ثالمير في القديش دي سوجل ثالمير في كون ويضع نيكيد ثالمير في ثدر في القاهرة أفوس في غراتين في غراتين في غراتين في قبيلية ثالمير في نوان سلفرح ذا مقراني دنال زار غروان إن شاء الله ماشي سيكي تنجاروز ثالمير أسوى ضرورك أيس في قربص الزلف الاول الزلف اللي كنت اول ديني صحه رمضان اول ودي يصامل بيان سير ودي تشنز ديني بون ابيتي كون جي لابيتي دو ندير ديال رمضان ماشي تيكت تمزوالوت يدنو سار داكي الله يبارك ذي مولان ذي الاحباب يا تيكت سوالنا ماثل الحاجه ذاكي ما إلا كان إيفينمون الله يبارك مي واكي بوساكي يخولف مليح صافي بليزير من لي ذاكي كيراون أمنك من الحبابة كير كلي أو ندير نعطيكم صحة أفوس تيغراتين وتسلم ربك الزول في الاول سمير مختار يدون السنه مخلوف ثنمر في العرض ياكيا وسنين اسحب القاره ثنمر ثم قران في القدي شاكيا ذي الحج ونسوى دار سواطاس ان شاء الله تيلي باردو ماشي ذي القاره كان و ثنمر فنون ثنمر نعطيكم صح الزول في الاول ارباني طار يدون un nouveau chanteur. Mazal Fakbaylis, Mazal Fakbaylis, Mazal Fakbaylis. Asinara, Fanimirti Mkhlouf Fal-Araba. Fudikarzen, Makan Souali, Mazal Lanoudi Pichel. Mazal Irgazen, Mazal Tiklerza, Fanimirti Nouali. Tazul Flouan, Sahaf Torkom, et que Mouhbou Yahyaoui, سيت ان بليزير ان بارطاجي كل ولا صوره ياكي اسيني مخلوفه تاع الصحه اعطيكم صحه مقدار هكا يو I'm going to go to the hospital.